عشقا منا تی انچو کتا نیاں پہ وتا۔ عشقا منا تی انچو کتا نیاں پہ وتا۔ چیا پرشتگیں دلا منی نازارگائے تو۔ چیا پرشتگیں دلا منی نازارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ گوں قاتلیں نگاہ منا چارگائے تو۔ ہر نیمال شنگ منی مرگ ما پری۔ ہر نیمال شنگ منی مرگ ما پری۔ گوں کاڈا نشتگے وت سنگارگائے تو۔ گوں کاڈا نشتگے وت سنگارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ گوں قاتلیں نگاہ منا چارگائے تو۔ وتی شار آشکار دپی جست کس نکاں۔ وتی شار آشکار دپی جست کس نکاں۔ کئی درد گنج تا ترا ایسکارگائے تو۔ کئی درد گنج تا ترا ایسکارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ گوں قاتلیں نگاہ منا چارگائے تو۔ چو بے وس و بے چارگائے تو۔ جاوید چیا چو بے وس و بے چارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے تو۔ آسی دل تا منی ماندارگائے۔ نگاہ منا چارگائے تو۔ وشیں حال چہ شیرا ریئل اسٹیٹ ءِ نیمگا۔ شیرا ریئل اسٹیٹ شمئے خدمت ءَ پیش کنگا ایں۔ پہ شمئے واسطہ جوانیں پروجیکٹ کہ ادا شمارا وشیں زندے ءِ گوازینگ ءِ آسراتی دیگ بیت۔ بہتریں ندارگ گوں ڈولداری ءَ وتی مٹ وت ات۔ اے اسکیم ءِ تہا بلیک ٹاپ بزاں کہ پکا روڈ ہم جوڑ کنگ بیت۔ ساپ ءُ شفافیں آپ نوشگ ءِ واستہ واٹر پلانٹ ءُ واٹر سپلائی ءِ سہولت ہم است۔ اے اولی پروجیکٹ انت کہ آئی ءَ وتی ہسپتال ءُ ماہریں ڈاکٹر ننداں علاج کنت۔ 24 کلاک ءِ بجلی ءِ سہولت ماں پروجیکٹ ءِ وتی پاور پلانٹ ءَ دیگ بیت۔ یک صحت مندیں جسم ءِ واہند بیگ ءِ واستہ شمئے واستہ ورزش کنگ ءِ واستہ یک کلبے جوڑ کنگ بوگ ءَ۔ ادا خوشگواریں چاگرد ءُ چکانی لیب ءُ گوازی ءِ واستہ تربت ءِ ڈولدارتریں گرین ایریاز ءُ پارک بنائینگ بیت۔ خوبصورت تریں مسجد ءُ شریں تعلیم پہ چکانی واستہ تربت ءِ شرتریں اسکول بنائینگ بوگ ءَ۔ ءُ گیشتریں حالانی واستہ گوں اے جہل ءِ نمبر ءَ نزیکی بہ۔